السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ تہاکوں پہلے ݙسیا میں کہ سبزی راہندی پیاں، اے الحمدللہ سبزی چنڳی بھلی تھئی پئی، سامݨے ݙیکھ سڳدے وے۔ اچھا، ایندے نال ہک او ٹنڈو راہ چھوڑے میں، ہندواݨے، ہندواݨے۔ او ہندواݨے وی تھئے پئن، تے اے وی تہاکوں ݙکھینداں۔ اے یار، پٹ ہندواݨے ݙیکھ۔ رحمت خان ٻہہ تھی، ٻہہ تھی، ٻہہ تھی، ٻہہ تھی بھائی، توں ہی ٻہہ تھی بھائی۔ اے دوستو، ݙیہدے پئے وے ہندواݨا۔ اے پٹ ڳئن۔ اے پہلے دوستاں کوں ݙکھا لوں ہندواݨے۔ اے مذاق نال میں راہ کھڑے نے ہندواݨے۔ اے سبزی دے اندر ہی، سبزی توں ݙیہدے پئے وے۔ سبزی دے اندر ہی مذاق نال میں اے ہندواݨے والا لا چھوڑے نے ہک ݙو ٻوٹے۔ او الحمدللہ حقی تھی پئے نے یار۔ اے رحمت خان پٹ ایکوں۔ عید خان، پٹو۔ ٹھیک ہے۔ اڄ او بھیڑو نا نام مروا دو۔ اچھا، اچھا۔ اچھا بھلا، اے ݙکھا دوستیں کوں، ہندواݨا۔ اے ایہو جیہے ہندواݨے والا ٻئے وی تھئے پئے نے، ایندے تے، او، اپݨا کھجی تے چڑھ ڳئن میرے خیال دا۔ اے دوستیں کوں ݙکھلینداں۔ اے تھئے کھڑن وے۔ اے وے۔ اے سبزی ہے سامݨے جیڑھا پہلے راہندے میں تہاکوں ݙکھا لے میں، الحمدللہ درخت ہے ماشاءاللہ۔ تو سبھی دوستو، تھوڑا جیہا جگہ ہووے نا، اوندے سبزی راہ چھوڑو۔ الحمدللہ گھر دی سبزی نکل ویندی، جیڑھی سبزی عروج تے ڳئی کھڑی ہے نا، ایندا ریٹ بھا لڳا کھڑے، دکاندار ݙوہیں ہتھ نال۔ اچھا، کوئی تے ہک ہتھ نال لٹیندے، لیکن دکاندار ݙوہیں ہتھ نال لٹیندے کھڑے ہن۔ شکریہ، thank you دوستو۔